دوستو وڏيرو ۽ هاري ڏسون ٿا ته وڏيرو هاري سان ڪهڙي ناجائزي ٿو ڪري ۽ وري هاري جو پٽ وڏيري سان ڇا ٿو ڪري سو دوستو هيء ڪهاڻي توهان کي پسند ايندي سو هلون ٿا ڪهاڻي جي طرف. هاڻ سائين منهنجا هاري ٻني پوکي وڏيري جي پاسي هاڻي هاري آيو وڏيري وٽ وڏيرا ڳالهه ٻڌ آبادي فصل منهنجو ٺيڪ ٺاڪ ٿيو هاڻي حساب ڪر وڏيرو چوڻ لڳو ته ها بابا حساب ضرور ڪبو. ابا انهي مهل ڪاپيون وغيره کڻي هيڏانهن هوڏانهن ڪري ابا ٺڪ سلامت. ابا وڏيرو چوڻ لڳو هاري کي ته هاري ڳالهه ٻڌ. تو جيڪو به کڻ تون يا مثال جي ڳالهه ڪجهه ڪيئي هيڏانهن هوڏانهن ٻنين جا خرچ هي هو هر شيء وڏي مهانگت لڳي پئي اهي. حساب ٿي ويو برابر. نه تنهنجا نه منهنجا، ڪجهه ڪونه بچئي، هاڻي تون ڀلي هليو وڃ. هاري چوڻ لڳو وڏيري کي ته وڏيرا اهو ڇا ٿو ڪرين؟ هيڏي منهنجي آبادي، ٺيڪ ٺاڪ منهنجو فصل لٿو، ايڏي ته مون کڻت به ڪونه کنئي ۽ تو جيڪو آهي سو منهنجو حساب ام ڌم ڪري ڇڏيو، هي آبادي ٻڌاء منهنجي ڪيتري ٿي؟ مرچ، هي معنيٰ جيڪو به ووڻ وغيره هي هو جيڪو به ڪجهه ٿيو، فصل جيڪو به تو وٽ پوکيم، سو بلي سان بلا ڏي نه، هاڻي اهو ته ام ڌم ڪري ڇڏي، ائين ڪيئن، مون ته ڪجهه کنيو ئي ڪونهي، آبادي منهنجي جام ٿي، ايڏو ڪهڙو خرچو آهي جيڪو تو ام ڌم ڪري ڇڏي آهي. وڏيرو ابا ڪاڙجي پيو هاري تي، چي ڇا آئون ڪو غريبن جو حق ٿو کايان ڇا؟ ابا ات رکينس، هڪڙي تي هاري هڪڙي تي وڏيرو. وڏيرو اصل ٺپ جواب ڏئي ڇڏي هاري کي، چي ماٺ ڪري هل. ابا هاڻي هاري ويچارو مجبور لاچار هاڻي ڇا ڪري؟ ٻئي هٿ مٿي تي، اتان نڪتو سڌو اچي پنهنجي گهر. گهر سائين هن وارو پٽ ستو پيو هجي، هي آيو مٿي تي هٿ ڏئي ۽ ويهي رهيو. ڇورو جڏهن ننڊ منجهان اٿيو، ستو پيو هجي، چوڻ لڳو پنهنجي پيء کي ته ابا ڏي خبر مٿي تي هٿ ڏئي خير اٿئي، چي ابا ڇا ڪريان، تون نڀاڳو توکي گهڻي پڙهايم پر نه پڙهين، آئون ته اڳي ئي اڻ پڙهيل، جي اگر تون ٻه ٽي درجا پڙهيل هجين ها، ڪو حساب ڪتاب ڪو لک ڪرين ها، هيڏانهن هوڏانهن آبادي جو فصل جو هلون ها وڏيري وٽ کڻي بلا بلي سان ملايون ها، وڏيرو ته هڻي ويو، چي اهو وري ڪيئن؟ چي ابا هيتري آبادي ٿي، ايترو فصل ٿيو، وڏيرو چئي ٿو ته بس برابر ٿي وياسين. حالانڪه مون نه کڻت کنئي نه ڇئي ۽ سڄو سال بڻ ٻني ۾ محنت ڪيم، مزوريون ڪيم، هيڏانهن هوڏانهن هر شيء هر ڪم ڪيم، ڪا شيء ڪونه مليو، هاڻي ڪيئن ڪريان، هاڻي ڪارو وهنوار ڪيئن هلي؟ ان ٻني واري حساب سان سال کن جون آباديون جيڪي پکيم ان سال کن جي سسٽم ۾ ڪپڙي واري کان ڪپڙا کنيم ان کي پئسا ڏيڻا، سامان واري کان سامان کنيم انهي کي پئسا ڏيڻا، تنهنجي امان جو جيڪو سون وغيره جيڪو مون رکي ۽ پئسا ڪجهه کنيا هئا گهر جو گذر سفر هلائڻ جي لا، هاڻي اهو سون ڪيئن ڇڏائجي، هاڻي در تي آهي ڪا شيء ڪونه، اها هڪڙي ڍڳي بيٺي آهي، ٻيو ته ڪجهه ڪونهي، وڏيرو ته بڻيا واجهي ڪري هليو، هاڻي ٻئي هٿ مٿي تي ناهن پوء به ڇا ڪجان؟ ڇوڪري جڏهن اها ڳالهه ٻڌي سو چوڻ لڳو ته بابا تنهنجي ڳالهه صحيح آهي، آهيان ته وڏو نڀاڳو، ڪونه پڙهيس، پر هاڻي ان وڏيري سان پلاند ٿيندو. چي ابا تون پاڻ غريب ماڻهو، هو وڏيرو ماڻهو، وڏيري سان ڪهڙو پلاند ڪندين، سڀاڻي وري ڏچو پنهنجي ڪنڌ ۾ پنهنجي ڳچي ۾، اهو ڪم ڪونه هلندو، ماٺ ڪري ويهي رهه. اها هڪڙي در تي ڍڳي آهي، هاڻي دنيا سان ڪارو وهنوار ڪرڻو آهي، لين ته معنيٰ جيڪو سڌي ڪرڻي آهي نه. ابا هاڻي چوڻ لڳو ته اها ڍڳي آهي، وڃي پڙي ۾ ڪٿي کپائي اچان، ٻيو هاڻي ڇا ڪريان، وري الله ڏيندو ٿي پوندو. ابا ات رکينس، خيرن جو جڏهن اچي صبح ٿيو، هي ابا هاڻي ڍڳي ڪاهي ويچارو هاري نڪتو ته چوڻ لڳو ته وڃان پڙي تي وڃي کپايان، هاڻي پڙيون تمام پري هونديون هيون، ڪئين جهر جهنگ وچ ۾ ايڏانهن هوڏانهن هوندا هئا، ابا ات رکينس. هاڻي ڍڳي ڪاهيو وڃي پيو، هڻ بڻيا هڻ بڻيا، اچي صبح کان وٺي ڏينهن وارو ٽيم ٿيو، پيڙهي به تمام پري هجي، هاڻي ٿورو ئي پنڌ هجي، ٻارهن هڪ جو اچي ٽيم ٿيو، هن کي اچي ڪاڙهو تپايو، گرمي تپايو، هن هاري کي ڍڳي گڏ ساڻ، چوڻ لڳو ته هاڻي ٿورو ئي پنڌ آهي، پيڙهي پڄڻ واري آهي، اڳيان ڪي ڳوٺ هن کي نظر آيا. هاڻي اهي سائين ڳوٺ هجن وري ٺڳن جا. وڏا حرامي ٺڙ ٺڳ حرامي اتي رهندا هئا سائين ان ڳوٺ منجهه. هي هاڻي وڃي پيو ڍڳي ڳايو. هاڻي هن کي ته ايڏي خبر ڪونه هئي ته ڪو هي ٺڳن جو ڳوٺ هي ويچارو اچي پيو. ڇا ڏسي ته پريان هڪڙو همراهه اچي پيو. ڪاڻو همراهه. جڳ پاڻي جو کڻيو اچي پيو. سڌو ابا ٺڪ سلامت نه. هاڻي اهو ڪو وڏو ٺڳ هجي. آيو هن وٽ. چي جهونا ڪيڏانهن پيو وڃين ڍڳي ڳايو. چي يار وڃان پيو آئون. پيڙهي تي هن کي کپايان؟ چي کپائيندين؟ چي هائو. چي پوء هاڻي هيئن ڪر، هي آئون چي اهو ڪم ڪندو آهيان، ڪو ڏسندو آهيان، ڪو رستو ايندل ويندل ڪو ماڻهو ويچارو ويندو آهي ته ان کي پاڻي پيارندو آهيان، پاڻي پيارڻ معنيٰ ثواب جو ڪم آهي. چي هائو. چي يار جڳ پاڻي جو کڻي آيو آهيان، هاڻي تون هتي ويهه ان وڻ جي ڇانء ۾ ڪجهه ساهه پٽ، جي اگر ماني کائين ته ماني تنهنجي لاء کڻي اچان، نه ته هي پاڻي کڻي آيو آهيان، پاڻي ٻاڻي ڪجهه پيء. ابا هاري چوڻ لڳو ته چلو ٺيڪ يار ماني آئون ڪونه ٿو کايان مٿان وري ٽيم جام ٿي ويو آهي پڙي پري آهي وري مٿان پڙي وڙي بند ٿي ويندي هلي هاڻي شام واري ٽيم ۾ بند ٿي ويندي هلي مونکي پڄڻو آهي پاڻي کڻي پيان ٿو پاڻي مونکي پيار اڃ لڳي آهي. ابا ڪاڻو ٺڳ پاڻي جا گلاس ٻه ٽي هن کي پياريا، ڪاڪي به ڪو پيتا، هن کي اڃ تمام جام هجي، پاڻي پي ۽ ان وڻ تي معنيٰ ڇانء ۾ ٻه ٽي منٽ سائين اتي جيئن آرام ڪيائين، آرام ڪيائين خبر ئي ڪونه پئي. هاري کي ابا ننڊ اچي وئي ان وڻ جي هيٺ. هي ابا ڪاڻو حرامي چوڻ لڳو ته مواري ترڪيب ڪامياب ٿي ويلي. پاڻي ۾ ڪو ابا ڪا نشي واري شيء ملائي آيو جيڪو ان ويچاري هاري کي ننڊ وٺي وئي. هن ابا ڇا ڪيو اها ڍڳي اتان ئي ڪاهيندي ۽ ٺڪ سلامت پڙي تي پڙي تي کپائي ڇڏي. ٺڳ حرامي ڪاڻو ابا ڪم اهو هن ڪري ڇڏيو. هاري کي سائين ننڊ اچي وئي. هاڻ ڀڻيا ٻه ٽي ڪلاڪ کان پوء جڏهن هن جي اک کلي ڏسي ته ڀڻيا اڙي هي ته آئون اتي ئي وڻ جي هيٺ ويٺو آهيان جيئن ويٺس ننڊ مون کي اچي وئي. ڍڳي ماري ڪيڏانهن وئي؟ اچي پريشان ٿيو. هاڻ هتي هتي ڍڳيء ڳولڻ لڳو. کنئي ڍڳي جا پير. هڻندي هڻندي سڌو هوا پير وڃي ان روڊ تي. روڊ ڪو پاسي ۾ هو. ڍڳي جا پير ابا غائب. هي پريشان ٿي ويو. چوڻ لڳو ته ڀڻيا واهه جي ٿي. وڏيرو اڳي ئي ٺڳي ڪري ويو مطلب ته کائي ويو منهنجو. ۽ رهيل هڪڙي ڍڳي در تي هئي سا به کپائڻ ويس. اهو به الائي ڪير ڪاهي ويو. لڳي ٿو ته اهو ڪاڻو ڀانئين ٿو ڪاهي ويو. ابا ات رکين ات رکين هاڻي هتان هتان پڇائون ڪاڇائون ابا هاڻي ٺڳن جو ڳوٺ هجي تمام وڏو ابا پڇا وڃان هاڻي ٺڳ ٺڳ سڀ هڪ ٻئي کان مٿي هجن ڪو ڏس پتو نه ڏي ابا هاڻي هو چوي ته هين هو چوي هون هاڻي ٺڳ ته ٺڳ هجن گهڻي ويچاري هيڏانهن هوڏانهن ڪيو پر ٻيو مڙئي خير ابا هاڻي ماٺ ڪريو وري رستو وٺيو اچي ويو هاڻي وڃان گهر ٻيو ڇا ڪريان ڍڳي هونئن وئي ابا هاڻي هي اچي پيو اڳيان هڪڙو هن کي چڱو ڀلو همراهه گڏيو سو چوڻ لڳو ته ڏي خبر ڪاڪا صفا پريشان لڳو پيو آهين خير آهي؟ ابا هاڻي هن به سڄي کڻي ڳالهه ڪري ٻڌائين چي يار هي مسئلو هيئن ٿي هليو هاڻي ڪيئن ڪجي؟ چي يار توکي خبر ڪونهي اهو ڳوٺ اٿئي ٺڳن جو انهن منجهان ڪو ٺڳي ڪري ويو چي يار ڪاڻو هڪڙو همراهه آيو هو ان مونکي پاڻي پياريو انهي کان پوء خبر ئي ڪونه پئي مونکي ننڊ اچي وئي چي ڍڳي تنهنجي وئي هي ٺڳن جو ڳوٺ اٿئي ڪنهن کي ڦريو هنن ڪنهن کي ٺڳيو آهي ابا ات رکين ته چئبو واهه جي ٿي پيو. ابا هي هاري ويچارو منهن لڙڪائي ٺڪ سلامت اچي پنهنجي گهر گهر اچي پڳو صفا ماٺ ڪري مايوس ٿي ويهي رهيو. ڇوڪرو پڇا ڪرڻ لڳو ته ابا ڏي خبر کپائين ڍڳي؟ چي ڍڳي ڇا کپائي جا ڍڳي کپائڻ وارا کپائي ها. چي اهو وري ڪيئن؟ سڄي ڳالهه ڪري ڇوڪري کي ٻڌائين چي هي مسئلو هيئن ٿي هليو. اڙي ڇوڪرو چوڻ لڳو ته ڀيڻا واهه جو ڪم ٿي ويو ڀيڻا. وڏيرو ته اڳي صفا ڪم لاهي ڇڏيا پر رهيل اهو معنيٰ ٺڳ به حرامي هن به ڪم لاهي ڇڏيا. چي بابا تون پريشان نه ٿي تنهنجو پٽ ويٺو آهي نه. چي ڪهڙو منهنجو پٽ چي منهنجو پٽ سمجهه معنيٰ ڪو آهي ئي ڪونه. تون جي ابا اهڙو هجين ها سکيو سولو مثالي ڳالهه معنيٰ ٿي وڃين ها ڪو لکين پڙهين ها ڪٿي ڪو اهڙو ڪم وم ڪرين ها سڄو ڏينهن گهر ويهي کٽون اصل ٽوڙي ڇڏيون اٿئي. تون جي هجين ها ته آئون ويچارو جهونو ڪراڙو اڀرو ماڻهو ڇو ڌڪا ٿاٻا کايان، ڇو ماڻهن کان ڦرجان لٽجان، ڇو ٻنين ۾ محنت مزوري ڪريان، ڪوڏرو هڻان. پٽ منهنجو هڪڙو آهين پر بهرحال آهين ڪنهن ڪم جو ڪونه، توکي تنهنجي امان مٿي تي چاڙهي ڇڏيو، هيڪر ته مون چاڙهيو. نه پڙهين نه ڪئين، سڄو ڏينهن گهر ۾ ويٺو آهين، اصل ڪنهن ڪم جو ڪونهين. ڇوڪرو چوڻ لڳو پنهنجي پيء کي ته بابا پريشان نه ٿي تون ماٺ ڪري ويهه. ان ٺڳ کي به آئون ڏسندو رهان انهي وڏيري کي به ڏسندو رهان پلاند انهي ٻنهي سان ٿيندو. چي ابا ٿيندو ته هاڻي تنهنجي مرضي آهي جيئن وڻي تيئن ڪر بهرحال هاڻي مون کي هونئن جيڪو ٿي ويو سو ٿي ويو. باقي ٻني ان وڏيري پاسي هاڻي آئون به ڪونه ٿو ڪريان حساب هونئن برابر هن ڪري ڇڏيو آهي. ڪيترا ڏينهن کائيندو. وڃي ڪٿي نه ڪٿي ڀريندو لوڙيندو. هي ويچارو ابا هاڻي چي وڃان ڪٿي مزوري ڪريان. هاري ويچارو ابا نڪري ويو هاڻي ڪٿي ڪا تاريخ باريخ ڪا مزوري تي هاڻي چي جهان ته هلائڻو آهي. ٺڪ سلامت ابا هاڻي هو هليو ويو. هاڻي ان هاري واري پٽ سوچيو ته هاڻي پهرين انهي ٺڳي کي ڏسجي. ڀڃا ٺڳ واهجي ڪئي آهي. آيو ابا هاڻي ڇوڪرو اتان نڪتو اچي ان ٺڳن واري ڳوٺ ۾ هتان هتان پار پتا وٺي ان ڪاڻي جي باري ۾ خبر پئي ته ابا ڪاڻو ڪاڻي جي ڌيء هڪڙي رهي ٿي بس ٻيو ڪير به ڪونهي ڇوڪري ڪنواري. هن سوچيو ته ڀڻيا واهه جو ڪم ٿي ويو آهي، ٺڳي هن سان آئون ڪا نه ڪا ڪندس، هن منهنجي پيء سان ڪئي آهي ته آئون هن سان ڪندس. اوا هاڻي هي نڪري پيو ڪنهن شهر ۾، ٻه ٽي رپيا هئس، ڇا ڪيائين هڪڙو ٺيڪ ٺاڪ ڪپڙن جو وڳو اتان معنيٰ ڪاٽن وارو کڻي ڪري هڪڙو وڏو پٽڪو وٽڪو معنيٰ وٺي ڪري هيڏانهن ٺڪ سلامت خبر چار وٺي جوا ڪاڻي جو گهر آهي اتي اچي ٻه پڳو پاسي ۾ ٻني تمام جام هجي. هاڻي سائين هي هاري وارو پٽ سائين ڪاٽن جو وڳو پائي وڏو پٽڪو ٻڌي اچي انهي ٻني تي لٿو. پريان ڪاڻي ٺڳ به ڏٺو جي آهي ڪو ڀڻيا نئون همراهه ڪا ٺڳي هن سان ڪجي. هي وري اتي ٻني پيو گهمي آسي پاسي ۾ چي هاڻي شڪار کي ڦاسايان. هاڻي سائين هيڏانهن پيو ٻني گهمي هيڏانهن پيو ٻني گهمي ات رکيندي اها ڪاڻو ٺڳ اچي اتي پڳو چي ابا السلام عليڪم چي وعليڪم السلام چي ڏي خبر چي ابا جيڪا پڇين چي هتي تون خير مجان ٻني ٻني ته گهمي ويو. هاري وارو پٽ چوڻ لڳو ته بابا هي ٻني آهي منهنجي. چي تنهنجي ٻني؟ چي مون توکي اڳي ڪونه اڳي ته چي هتي ٻيو همراهه ايندو هو. چي هائو. چي اهو منهنجو هو پيء. اهو ويو گذاري هاڻي هي ٻني ٻني سڀ منهنجي آهي هي جتي اوهين ويٺا آهيو. مون کي خبر آهي منهنجي پيء مون کي ٻڌايو ته هي ٺڳن جو ڳوٺ آهي اوهين سڀ ٺڳ آهيو اسان جي ٻني ۾ ويٺا آهيو هي ٻني منهنجي آهي ۽ آئون هتي جيڪو آهي سو چڪر وڪر ڏيڻ آيو آهيان. ابا هاڻي هتي هاري جي پٽ هن کي چئي ڇڏيو ته ڪو تون به ڪو ٺڳ آهين ابا هاڻي هن جي اصليت کلي وئي سو هي چوڻ لڳو ته بلڪل مڙئي ابري سبري ٺڳي ڪندا آهيون اهڙو ڪو وڏو ڪنهن غريب وريب کي لٽيندا ڪونه آهيون چي هان جي ها هن بابا ڪو سوچيو ته هاڻي ڪو نه ڪو ٽل ڪجي. ٺڳ ڪاڻي سوچڻ لڳو ته هاڻي ڪا نه ڪا ٽل ڪجي، هن کي ڦاسائجي. اتي ابا کڻي ان هاري جي پٽ چوڻ لڳو وڃي ٺڳي کي، يار ڳالهه ٻڌ، هاڻي اڃ وغيره مون کي تمام جام لڳي آهي، هاڻي آئون نڪتو آهيان، بهرحال هاڻي بک به مون کي تمام جام لڳي آهي. هاڻي هل ڀلا تنهنجي گهر ڪو مون کي ماني وغيره کاراء، پاڻي وغيره ڪو پيار. چيو ها هل. ڪاڻو ٺڳ سوچيو ته ڀڻيا واهه جو ڪم ٿي ويو آهي، منهنجي ڇوڪري جيڪو آهي ڇو نه هن کي پرڻائي ڏيان. ڀڻيا واهه جو ڪم ٿي ويندو هليو. ڇوڪري هن کي پرڻائي ڏيندس ته پوء ته ڀڻيا ٺيڪ ٺاڪ هن وٽ ٻني ملڪيت هيڏانهن نه پوء سٺي خاصي هن کي آئون ڦريندس. ابا هاڻي هاري جي پٽ کي وٺي آيو گهر ڇوڪري هئا نوجوان ان کي چئي ماني وغيره پچاء پاڻي وغيره ابا هن هاري جي پٽ کي پياريو هاڻي هاري صفا معنيٰ ائين وڏيري جو پٽ ٿيو ابا اتي ويٺو هجي. ڳالهين ڳالهين ۾ ائين ڪندي ڪندي سو هن به پڇا ڪئي هن به چيو ها ڇوڪري منهنجي ڪنواري آهي. ڪو سڱ رشتو سٺو ملي ويو ته آئون کڻي پرڻائيندو سان. هن به سوچيو جي ڀڻيا واهه جو ڪم ٿيو آهي. ات رکينس. اتي آواز چوڻ لڳو هاري وارو پٽ جي ڳالهه ٻڌ، آئون ٺيڪ ٺاڪ ماڻهو آهيان، مون کي به ڪا ڇوڪري ٻوڪري جي تلاش آهي، شادي وادي ڪرڻ جو ارادو منهنجو به آهي. جي اگر تون ناراض نه ٿئين ته به هڪڙي ڳالهه ڪريان، ڇوڪري تنهنجي مون وٽ ايندي جي هوندي سکي، آئون ٺيڪ ٺاڪ ماڻهو، هي ٻني منهنجي، هي ملڪيت منهنجي، ٺيڪ ٺاڪ، هر شيء هيڏانهن هوڏانهن. جي اگر تون تنهنجي ڇوڪريء جو سڱ رشتو مون کي ڏين ته پوء ڀڻيا آئون شادي ڪرڻ جي لاء تيار آهيان. ٺڳ ڪاڻي سوچيو ته ڀڻيا واهه جو ڪم پيو ٿئي، منهنجي دل جي ڳالهه هن ڪري ڇڏي. شادي ته مون کي هونء به منهنجي ڇوڪريء جي ڪرائڻي آهي، بهرحال هاڻي جيڪو سوچيم پئي، هاڻي جيڪر هي وٺي ٿو ته ڀڻيا منهنجي ٿئي ٿي ڇوڪريء جي شادي هن سان ته ڀڻيا واهه جو ڪم ٿي ويو. چي بابا آئون راضي. منهنجي ڇوڪري تو وٽ ايندي، سولي ٿي ويندي، ان کان وڌيڪ ٻيو مون کي ڇا کپي؟ مائٽ جو جڏهن اولاد سولو هجي ته ٻيو مائٽ کي ڇا کپي؟ هاري جي پٽ چوڻ لڳو ته ڀڻيا واهه جو ڪم ٿيو، ات رکين. ابا هاڻي ڳالهين ڳالهين ۾ اچي پيو وڏيرا معنيٰ ڇوڪري کي چوڻ لڳو ته پوء بهرحال شادي. هاڻي ڇوڪرو چوڻ لڳو ته يار ڳالهه ٻڌ، شادي آئون ڪندو آهيان سادي، عام سادي، بس هاڻي تو چئي ڇڏيو هاڻي تون هيئن ڪر ماني وغيره مون هتي کاڌي ڪئي، چي هائو، چي پوء هاڻي هيئن ڪر، وڃ، شادي جو ٿا ڪريون. ملان هڪڙو وٺي آ، چار پنج شاهد وٺي آ، شادي آئون سادي ڪندس. پوء ڀلي ٻه ٽي ڳوٺاڻا به وٺي اچ. چار شاهد هجن چڱا ڀلا، ملان کي به وٺي آ. آئون هتي ئي ويهان ٿو ٻاهر. پوء بھرحال شادي آئون تنهنجي ڇوڪري سان ڪريان ٿو. پوء يڪو اهو ڪم لاهيو وڃان اڳيون پويون چي ٺيڪ اهي. ات رکين ابا، ڪاڻو ٺڳ ابا نڪري پيو. هي رئي ڇوڪري کي چوڻ لڳو. هاڻي هو ويو نڪاح جي حساب سان ملا کي وٺڻ ڪو ماڻهو چار چڱا شاهد وٺڻ ابا نڪري پيو. هي ابا هاڻي هاري وارو پٽ چوڻ لڳو ڇوڪري کي چي ڳالهه ٻڌ گهر ۾ ڪو سون وغيره هيڏانهن هوڏانهن آهي تنهنجي لا؟ چي هائو جام، چي پوء سڀ کڻ. چي ڇو؟ چي کڻ ته سهي. ابا هاڻي هن ڇوڪري سڀ سون وغيره کنيو هيڏانهن هوڏانهن جهڪو به هو. ٺڳ جيڪو به مال روڙيو ڪيو ان مان سون وغيره تمام جام هو ڪنهن کي ڦرين لٽين هئا ٺيڪ ٺاڪ. هي چوڻ لڳو ته اهو سون وغيره سڀ کڻ ۽ تون نڪر ته پاڻ هلون. ڇوڪري چوڻ لڳي ته ائين ڪيئن نڪرون هي شادي پنهنجي ٿئي پئي بابي کي تو ڏانهن موڪليو آهي ملان جي لاء چار شاهد وٺڻ جي لاء شادي ٿي پنهنجي ٿئي تون ڪهڙي پيو ڳالهه ڪرين چي نه تون نڪر پوء توکي آئون ٻڌائيندس اڳيان هل. ابا ڏاڍو هن زور ڀريو، اچي مٺيون مٺيون ڳالهيون ڪرڻ لڳو، مٿي تان هٿ ڦيرڻ لڳو، ڇوڪريء به کڻي چيو ڀلا ٺيڪ آهي ابا سون جي ڳنڍڙي ٺيڪ ٺاڪ کڻي ۽ ابا هيء هاري وارو پٽ تان ان ڇوڪري کي وٺندي ۽ ٺڪ سلامت ڀيس پنهنجو بدلي ڪيو اچي ڪو سڃاڻي نه اهڙي حساب سان مڇون وغيره لڳائي ڏاڍيون وڏيون ڪري هيڏانهن هوڏانهن جيئن ٺڳ ڪاڻو وري ڪٿي گڏجي سڃاڻي نه هي ابا ڇوڪريء کي وٺندي ٺڪ سلامت اچي پنهنجي گهر پيء ان وارو ويٺو هجي، ماء به ويٺي هجي، چوڻ لڳا ته بابا ڏي خبر هي ڇوڪري ڪنهن جي وٺي آيو آهين ۽ ڏاڍا تون ڪاٽن وارا وڳا ۽ پٽڪو ائين هونئن. ٿڪ سلامت ابا هن سڄي ڳالهه ڪري پنهنجي پيء کي ٻڌائي چي بابا انهي ڪاڻي ٺڳ کان ئي ڪري آيو آهيان هي اٿئي سون. هو ٺڳ حرامي ٺڳيون ٿا ڪن، ٺڳن جو ڳوٺ آهي، آئون به ان سان ٺڳي ڪري آيس. ڀلا ناحق پنهنجي ڍڳي کائي هليو. هن بابا کڻي ڇوڪري کي سڄي ڳالهه ڪري ٻڌائي. هاڻي ڇوڪري کي پيو سمجهائي. پيء چوڻ لڳو ته بابا چلو ٺيڪ هي جيڪر تون ڪري آيو آهين ته ڀلا صحيح هي هاڻي هي ڇوڪري به آهي چي ڇوڪري سان آئون شادي ڪندس. بهرحال پاڻ اهڙا برا ماڻهو ڪونه آهيون پر بهرحال هن پنهنجو حق کاڌو پنهنجي ڍڳي معنيٰ ڪاهي ويو ته انهي حساب سان مون سان اها پٽي ڪئي آهي. چيو آ چلو ٺيڪ هي بهرحال هاڻي تو ٻيو پر اهڙو ڪم نه ڪجان متان ڪٿي وري ٻيون ٺڳيون ڪرين هيڏانهن هوڏانهن بهرحال اها ڪئي سو ڪئي چي نه بابا بس جيڪو حق کائي انهي سان ڪجي ٻئي کي ڇو. هاڻي هيء آواز ڇوڪريء کي سمجهائڻ لڳو. هاري وارو پٽ ڇوڪريء کي چوڻ لڳو ته ڳالهه ٻڌ، تنهنجو پيء آهي ٺڳ. رڳو ٿو ڪري ٺڳيون، ڪيڏي مهل هن کي ڦرڻ، ڪيڏي مهل هن کي ڦرڻ. هي اهڙو ٺڳ آهي متان ڪٿي ٺڳي ۾ اچي ڪري هيڏانهن هوڏانهن متان توکي ئي کپائي ڇڏي ها. تو تنهن جي ڪري توکي اهو ئي آئون معنيٰ اتان وٺي آيو آهيان اسان سان به هن ٺڳي ڪئي آهي. چي بس تنهن جي ڪري آئون توکي اتان وٺي آيو آهيان، تون پريشان نه ٿي توکي هتي ڪجهه به ڪونه ٿيندو، تون منهنجي زال ٿيندي توسان آئون شادي اڄ ئي ڪريان ٿو ۽ مون وٽ سکي سولي ٿي ايندين، تنهنجو پيء کي خبر ڪونهي ٺڳي نه منجهه ڪٿي متان توکي کپائي نه ڇڏي. ڇوڪري به چوڻ لڳي ته ڀڻيا ڳالهه هن جي صحيح آهي، هي به ويچارا غريب آهن، ڇو نه پنهنجو گهرڙو اتي ئي ڪجي. ابا ٺڪ سلامت، ملان اچي ويو جو چار شاهد ابا ٺڪ سلامت ان هاري جي پٽ ان ٺڳ جي ڇوڪري سان ڪرائي ڇڏي شادي. ابا شادي ٿي وئي ٺيڪ ٺاڪ ابا ڪم هلي ويو هن ويچاري جو ۽ سون وغيره هن کي ملي ويو ٺيڪ ٺاڪ پنهنجو جان وغيره هن جو معنيٰ هلي ويو. هاڻي هتي پيء کي چوڻ لڳو هاري جو پٽ معنيٰ اهو سائين جو معنيٰ پيء کي چوڻ لڳو اهو ڇوڪرو چي بابا هاڻي ڳالهه ٻڌ ڍڳي پنهنجو جيڪو ڦري ويو انهي سان ته اهو پنهنجي حساب سان پلاند ڪري آيس وڏيري جيڪو پنهنجو حق کاڌو آهي نه هاڻي وڏيري کي ڪونه ڇڏيندس. چي ابا هاڻي خيال ڪجان هو وڏيرو ماڻهو آهي متان اهڙو ڪو ڪم نه ڪجان جو سڀاڻي وري ڳالهه پنهنجي ڳچي ۾ پئي. چي بابا ڪجهه ئي ڪونه ٿيندو حق جيڪو کائي ٿو ان کي ڇڏڻو ٿوري آهي پلاند انهي سان ضرور ڪبو تون پريشان نه ٿي ماٺ ڪري ويهي رهه ڪجهه به ڪونه ٿيندو مون تي ڀروسو ۽ يقين رک. سو ابا هاڻي هي زال کان موڪلائي ڪري چوڻ لڳو ته هاڻي هڪڙو ڏينهن لڳن، ٻه ڏينهن لڳن، ٽي ڏينهن لڳن، وڏيري کي آئون ڇڏيندس ڪونه، وڏيري سان پلاند ڪرڻو آهي، شيشو هڪڙو تان کئين، ٽڪ جنهن کي چئجي، آرسي چئجي، منهن ڏسڻ جي لاء اهو تان کئين. زال چوڻ لڳي ته پوء هي شيشو ٽڪ کنيو اٿئي؟ چيائين بس ڪم ايندو. چي ها، چي ها. چي تون پريشان نه ٿي، ابو امان ٿي، پارت اٿئي، گهر پنهنجو هتي پئي هلائي جيئن آئون نڪريو ٿو وڃان. چي ٺيڪ آهي، الله خير ڪندو. هي ابا اتان نڪتو، ٻه ٽي رپيا ساڻ گڏ، شيشو اتان کنئي. سوچڻ لڳو ته ڀيس بدلجي، معنيٰ بدلي ڪجي، ڀيس بدلجي. آيو ابا اتان ڪو فقيراڻو معنيٰ هڪڙو درويشاڻو لباس ڪري، ڏاڙهيون مڇون اڇون وغيره هڻي ڪري، پٽڪا ٻٽڪا ٻڌي، سادو سٻاجهڙو لباس ڪري، درويشاڻو حساب ڪري، شيشو سائين اهو گهران جو کنئي، ابا هٽ ٺڪ سلام نه اچي سڌو وڏيري جي اوطاق تي، وڏيري جي اوطاق تي اچي پڳو. وڏيري جڏهن ڏٺو سو چوڻ لڳو ته هي ڪير درويش ماڻهو آهي، جيڪو هتي اچي پڳو آهي. ابا درويش کان حال احوال وڏيري ورتا. چار چڱا ماڻهو اوطاق تي هجن، ڪمدار به وڏيرارو هجي، هي سائين وڏيرو به هجي، ٺڪ سلامت اچي اتي حال احوال هنن ڪيا. وڏيرو چوڻ لڳو ته ڏي خبر درويش، ڪهڙي حساب سان نڪتو ۽ ڪيئن نڪتو ۽ چي آئون بس ائين ئي ڪيڏي مهل ڪٿي ته ڪيڏي مهل ڪٿي، مڙئي الله وارا ماڻهو آهيون، ڪيڏي مهل ڪيئن ڪيڏي مهل ڪيئن، چي هان چي ها. هاڻي هجي هاري وارو پٽ ڀيس بدلي ڪري آيو هجي. چي يار آئون اتان آيس پئي. درويش چوڻ لڳو ان وڏيري کي اتان آيس پئي ته سوچيم ته هاڻي وڏيرو ماڻهو ڀلو آهي. ڳالهه ٻڌي آهي وڏيرو ماڻهو ڀلو پر وڏيري جا ماء پيء گذاري ويا آهن. چي هائو چي يار ماڻهو ته آئون به ڀلو آهيان ڪنهن جو به حق ڪونه ٿو کايان. ٺيڪ ٺاڪ ماڻهو آهيان ٺيڪ ٺاڪ ٻني ملڪيت چڱي خاصي مون وٽ آهي. پر حق ڪنهن جو ڪونه کايان پر يار ماء پيء منهنجا واقعي گذاري ويا آهن. چي پوء وڏيرو چوڻ لڳو، چي يار مون وٽ هڪ ڪرامتي شيشو آهي معنيٰ منهنجي پڙهائي ڪيل آهي علم معنيٰ مون کي تمام جام آهي هاڻي جيڪو آهي سو تمام جام پڙهائي ڪيل آهي هن شيشي ۾ جيڪو آهي سو تنهنجا معنيٰ جيڪي ماء پيء مري ويا آهن چي هائو چي اهي تون هن ۾ ڏسي سگهين ٿو چي نه چي واقعي چي ها، چي ها. چي پوء يار منهنجا ماء پيء مردي ڪئين سالون ٿي ويون پوء ڀڻيا وارو ڪر اهو مون کي ڏيکار ڀلا انهي شيشي ۾ آئون به ڏسان ٿي منهنجا ماء پيء ڪهڙي حال ۾ آهن جنت ۾ آهن دوزخ ۾ آهن ڪٿي آهن. چي بابا بلڪل توکي اهو ڏيکاريو ويندو پر بظاهر اها هڪڙو شرط آهي. چي شرط وري ڪهڙو؟ چي اهو تنهنجي گهر هلڻو پوندو ۽ بند ڪمري ۾ تون ۽ آئون بند ڪمري ۾ جيڪو ته تون معنيٰ هن کي ڏسي سگهندين ائين ڪونه ڇو ته هي شيء اهڙي آهي نه. وڏيرو چوڻ لڳو ته بابا ٺيڪ آهي. ابا وڏيرو انهي درويش کي وٺي مطلب ته هاري جي پٽ کي درويش جي ڀيس ۾ ابا وٺي ۽ سڌو پنهنجي گهر ڪمري هڪڙي بند ۾ ابا ٺڪ سلامت ابا اتي شيشو رکيائين. هاڻي سائين وڏيرو پنهنجو پاڻ کي ٺاهي پيو ڪري پيو چي هاڻي اجهو ٿو منهنجي ماء پيئن کي ڏسان انهي شيشي ۾ درويش کي ڏسان درويش چوڻ لڳو اهو هاري جي پٽ چي هاڻي ڪجهه نه ڪجهه ڪجي. اتي ابا چوڻ لڳو، اهو هاري جو پٽ. چي وڏيرا، هاڻي مسئلو اهو آهي جو هن شيشي ۾ تون تنهنجي ماء پيئن کي ته ڏسندين؟ چي هائو. چي پهرين هن جو ڪاڍاڻو نڪرندو. چي يار ڪاڍاڻو لازمي نڪرندو، متان ڪا شامت ڪا آفت هجي ايڏانهن اوڏانهن، جي ڪاڍاڻو نه ڪڍندين، متان توتي سڀاڻي لڙي پوي. ڪاڍاڻو لازمي آهي. چي يار ڳالهه سچي آهي، ڪاڍاڻو واقعي ماڻهو ڪڍندا آهن. چي ڪاڍاڻو گهڻو آهي؟ چي ڪاڍاڻو اٿئي رپيا 20,000. 20,000 چيائين هتي رک، 20,000 سائين ان ٽائيم ۾ وڏي ڳالهه هوندي هئي، وڏيري وٽ پئسو تمام جام، چي بابا اجهو 20,000 کڻي ابا هن درويش کي ڏنا، چي هي ڪاڍاڻي اٿئي. ته وڏيرو چوڻ لڳو ته هاڻي ڪاڍاڻو ڏئي ڇڏيو اٿم، هاڻي منهنجي ماء پيئن کي ڏسان. ته اتي هاري جو پٽ اهو چوڻ لڳو، اهو درويش وري چوڻ لڳو ته وڏيرا ڳالهه ٻڌ، پر هڪڙو مسئلو اٿئي. چي ڪهڙو؟ چي ڏس تون تنهنجي ماء پيئن جو حلالي پٽ هوندين، هڪڙو ماڻهو ناجائز ٿيندو آهي هڪڙو، جيڪر تنهنجي پيء جو تون تنهنجي معنيٰ ماء مان حلالي پٽ هوندين ته توکي تنهنجا ماء پيء هن ۾ ڏسڻ ۾ ايندا، جي اگر نه ته پوء معنيٰ ڏسڻ ۾ ڪا شيء ڪونه ايندي. هن مڙيان وڏيرو سوچ ڪيو چي مڙا ائين ٿي نٿو سگهي، منهنجي ماء اهڙي ٿوري هوندي، ائين نٿو ٿي سگهي. چي نه نه بس ڏيکارين. ابا هاڻي درويش مڙئي پنهنجي حساب سان ڪجهه اکر وغيره لفظن ۾ معنيٰ چئي زبان تي مڙئي ائين چئي ۽ ٺڪ سلامت. وڏيرو ابا شيشو کڻي ڇا ڏسي ته هجي ڪا شيء نه وڏيري وارو شيشو، شيشو هاڻي عام سادو. وڏيرو هيڏانهن ذري هيڏانهن ذري هيڏانهن ابا ڪا شيء نه ڏسجي وڏيري جي منهن کان سواء. وڏيري جي شڪل کان سوا ٻيو مڙئي خير. وڏيري سوچيو ته ڀڻيا واهه جو ڪم ٿيو. وڏيرو چوڻ لڳو وڃي درويش کي، درويش ڳالهه ٻڌ، هن ۾ ته ڏسجي ڪا شيء ڪونه ٿو. ته اتي اهو هاري وارو پٽ چوڻ لڳو ته وڏيرا ڏٺئي نه، يار تون پوء ڀانئين ٿو آهين ناجائزي، حلالي ڪونهين. وڏيري کي واهه هڪڙي گرمي لهه هڪڙي چڙهي چي هاڻي مريا ٿي ڀڻيا واهه جو ڪم ٿيو. ڏس وڏيرا مون توکي اڳ ۾ ئي چيو ته بابا حلالي هوندي ته ڏسڻ ۾ ايندئي. هاڻي تنهنجي مرضي آهي، هاڻي نه آهي ته نه آهي، آئون ڇا ڪريان. ابا وڏيري کي هاڻي اچي کٽڪو ٿيو چي هاڻي جيڪر اها ڳالهه جيڪر هي درويش اچي ٻاهر ٿو ڪري ته ڀڻيا منهنجي ته بيستي ٿي ويندي ڀڻيا وڏيرو هي صفا ناجائز آهي چار چڱن کي خبر پئي چار ماڻهن کي آئون ٺيڪ ٺاڪ ماڻهو پئسي وارو ماڻهو ملڪيت وارو ماڻهو ڀڻيا منهنجي بيستي ٿي ويندي چوڻ لڳو انهي وڏيري کي ته ان درويش کي چوڻ لڳو درويش ڳالهه ٻڌ بھرحال اها ڳالهه يار ٻاهر نه ڪجان مون کي ته هاڻي خبر ڪونهي جيڪو ٿيو سو ڪيئن ٿيو منهنجي ماء پيء مثال جي ڳالهه جيئن هو ناجائزي آهيان يا حلالي آهيان پر هاڻي ڪم واجهو ٿي هليو پر هاڻي مهرباني ڪري اها ڳالهه ٻاهر نه ڪجان پيسا توکي يار 50,000 اڃا ٻي به ڏيان ٿو 50,000 ڏيان ٿو تون درويش ماڻهو آهين چي بابا 50,000 کي آئون ڇا ڪريان ڳالهه تنهنجي آئون ڪونه ڪندس باقي 50,000 آئون نٿو کڻان، ڳالهه تنهنجي ڪونه. چي نه نه 50,000 توکي آئون ڏيان ٿو، بهرحال ڪٿي نه ڪٿي ڏئي ڇڏجين. چلو ٺيڪ آهي ابا، هن 50,000 ڏني، 20,000 هو 70,000 هن وٽ ٿي هليا. ٺڪ سلامت ابا ٻاهر نڪتا. ات رکينداسين. ڪمدار پڇا ڪرڻ لڳو، چار پنج ماڻهو اچي اوطاق تي گڏ ٿيا. ڀيڻا وڏيرو پنهنجي ماء پيء کي ڏٺو، ڪئين جي ماڻهو گڏ ٿيا، ڪمدار به هجي، وڏيرو به ٺڪ سلامت، درويش به آيو. هاڻي ڪمدار پڇا ڪرڻ لڳو وڏيري کان، وڏيرا ڏي خبر ماء پيء جا حال احوال ڏٺئي يا نه؟ چي بابا مست لڳا پيا هئا. الله سائين ان کي معنيٰ جنت ۾ ويهاريو ڪيو ڪم سٺا ڪندا هئا اسين خانداني ماڻهو آهيون جنت ۾ آهن چي ها چي ها ڪمدار کي به اچي ڪيڙو جاڳيو ان جا به ماء پيء ڪو مري ويا هئا اهو به چوڻ لڳو ته وڏيرا ڳالهه ٻڌ آئون به ڏسندس منهنجي ماء پيئن کي چي ڏسندين ته پوء ڀلي وڃ ابا ٺڪ سلامت هاڻي رهين وڏيرو به سائين ڏسي آيو، هاڻي ڪمدار ٿو ڏسي. ڪمدار به ابا هاڻي ان جا گهر ڪو پاسي ۾ هجن، ٺڪ سلاوت ڌوء اتي. هاڻي سائين وڏيرو ۽ ڪئين ماڻهو اتي گڏ هجن وڏيري جي اوطاق تي. وڏيري سوچيو ته يار آئون ڀانئين ٿو منهنجا ماء پيء يار ڪونه ڏسي سگهيس ته ڀانئين ٿو ڪونه هئس حلالي. من ڪمدار ويچارو پنهنجا ماء پيء ڏسي ٺڪ سلامت ابا ان جي گهر. ڪمدار سان به اهو ڪم. ڪمدار به ابا کڻي پئسا ڏنا 20,000 رپيا ۽ ڪجهه 30,000 وري ٻيا به ڏني، 50,000 کن مڙئي ان کان روڙي هن، هاري اري پٽ! سو هتي هو به چوڻ لڳو ته يار مهرباني ڪري ڳالهه ماڻهن نه ڪجي، سڀاڻي يار خبر پوندي ماڻهن کي ڀڻيا هاڻي هي ڪم هيئن ٿي هليو. درويش اهو هاري ابڙ چوڻ لڳو ابا منهنجو ڪهڙو ڪم آ چوان تو ايڏو مون کي اهو ڪاڍ هاڻي پئسا ڏنا آهن اهو آئون ڪونه ڳالهه ڪندس. بهرحال ٻيلي دنيا آهي الائي ڪيئن آهي خبر ڪونهي هاڻي تون معنيٰ جيڪو آهي سو ناجائز حلالي هاڻي ٻيلي الله ٿو ڄاڻي. ٺڪ سلامت ابا هاڻي هني سان به ڪمدار سان به واجي ٿي ابا ٻاهر ٺڪ سلامت ابا هاڻي ٻين وٽ ته اهو ويچارن ڪونه چيو ته ڪو اسين اسان جي ماء پيئن کي ڏسون نه ڪو وري هن به ڪو اهڙي جاڳرتا ڪئي ڪو ابا هاڻي اوهين ڪو هيڏانهن هوڏانهن ڪريو ٺڪ سلامت ابا اتي وڏيرو پڇا ڪرڻ لڳو ڪمدار ڪمدار ڏي خبر چي بابا خبر مڙيو خير چي منهنجا ماء پيء به ويچارا آهن جنت ۾ چي جنت ۾ آهن چي بھرحال صحيح آھن ويچارا ٺيڪ ٺاڪ ڏسي آيو آھيان وڏيرو ابا چوڻ لڳو ته ڀيڻا واھ جو ڪم ٿيو ڀيڻا مون منھنجي ماء پيء کي ڪونه ڏو پر ڪمدار ڏسي آيو چلو صحيح آھي ابا ھاڻي اھو ھاري وارو پٽ ھڪڙو ڏينھن کي لڳو اھو ڪم ڪرڻ ۾ اتان ابا ھاڻي پنجاھ ھزار انھي منجھان روڙي ستر ھزار رپيا ابا ان وڏيري منجھان روڙي ٺڪ سلامت آيو ابا ھاڻي اتان نڪتو واٽ تي آيو جھنگ ۾ اچي پڳو لاھيندي ڏاڙھيون مڇون اھي ڪپڙا وپڙا درويشاڻا لاھي ڪندي ھيڏانھن ھوڏانھن وري پنهنجي اصلي گيٽ اپ، پنهنجي اصلي روپ ۾ اچي ٺڪ سلامت پنهنجي گهر. زال هئا اتي، ماء پيء به اتي اچي پڳو چي ڏي خبر، چي بابا هي ڏس، 50,000 هڪڙي 70,000 هڪڙي، چي پنهنجي بچت گهڻي هئي، تنهنجي توکي معنيٰ هڪڙو اندازو هجي ته هتي پيء چوڻ لڳو ته بابا پاڻ واري بچت تقريبن معنيٰ ڏهاڪو هزار هئي. ان ٽيم ۾ ته معنيٰ وڏي ڳالهه هئي، وڏي رقم هوندي هئي، 10,000 معنيٰ وري لاکون هجي معنيٰ برابر هينئر جي حساب سان. چي ايتري چي بابا هي ڏس 50,000 هڪڙي کان روڙيم 70,000 وڏيري کان حق چي پنهنجو کاڌو هو نه چي پوء حق پنهنجي وڏيرو کاڌو نه وڏيري کي پوء ڪمدار چي بابا ڪمدار به ٽڪ ٽڪي تي چڙهي ويو هليو مون چيو هاڻي چڙهي ٿو ته چلو ٺيڪ هي هلائجي هن کي. پوء هاڻي ڪمدار وڏيرا سڀ غريبن جا حق کائين ٿا، هارين جا حق کائين ٿا، مزوريون کائين ٿا، سو انهن سان ائين ٿيڻ کپي. چي ابا واهه جو ڪئي، چي پوء بهرحال اهو توکي سڃاڻي مون چي نه آئون چي ڀيس پنهنجو بدلي ڪري هوس، لباس پنهنجو بدلي ڪري هوس. چي هان چي ها. چي پوء بڻيا واهه جي ٿي. هوڏانهن وڏيرو پريشان، ڪمدار پريشان بڻيا اسين هلالي آهيون ڪونه هڻندي هڻندي اچي هڪ دفعا معنيٰ ٻئي ڄڻا اتي معنيٰ ويٺا اچي ڪچهري ۾ تو ائين ڳالهيون مهاڙيون ڪندي ڪندي ابا ٺڪ سلامت ائين ئي ڳالهه کوليندي کوليندي کلي اچي يار وڏيرا مون منهنجا ماء پيء ڪونه ڏٺا هاڻي هي مسئلو هيئن ٿي ويو تنهن تي وڏيرو چوڻ لڳو ته ڀڻيا مون به منهنجا ماء پيء ڪونه ڏٺا ابا ائين ڪندي چي پوء يار اهو ٺڳ ته ڪونه هو چي لڳي ٿو ته ڀڻيا ته ڪو هو ٺڳ جيڪو ٺڳي ڪري ويو چي هاڻي ڪيئن ڪجي چي هاڻي ڇا ڪريون وڏيرو چوڻ لڳو ته هاڻ جيڪر هيڏانهن هوڏانهن ڪنداسين، وٺ وٺان ڪنداسين، بڻيا خبر وري پوندي ته ان کي جهلنداسين، پوء ناجائزي واري ڳالهه کلي ڪري هيڏانهن اچي ڌوڙ وجهين. پاڻ به ڪئين حق کاڌو آهي بڻيا غريبن جو هيڏانهن هوڏانهن هارين جو ڪئين کاڌو نيٺ اهي پئسا هتي ڀرياسين. ڌوڙ وجهين ته آئنده اهڙو ڪم نه ڪبو. هاڻي ٿي سگهي ٿو ته ڪوشش اها ڪنداسين پاڻ سان به ٺڳڙي ٿي وئي بڻيا الله ڏسي پيو. ڪنهن غريب جو حق کايون ٿا، ڪنهن هاري جو، ڪنهن مزور جا پئسا وغيره کايون ٿا، ڏيون نٿا ان کي. الله اهڙي حساب سان وٺي ٿو سو ڪٿي نه ڪٿي چٽي ڀريون ٿا. هاڻي ئي ٻلي اهو ڪم نه ڪنداسين. ڪنهن غريب جو حق نه کائينداسين. حق نه کائجي يار. هو سائين نانگ، بلائون، هاري ويچارا رات جو لتاڙين ٿا، محنت ڪن ٿا، ٻنين ۾ ڪوڏرون هڻن ٿا بڻيا ظلم ٿا پاڻ ڪريون بڻا. پاڻ ته رڳو اڌ جا ڌڻي ٿيو ويهي رهيون پر اڌ جا ڌڻي به هونئن ٿيون ٿا پر اڌ هن ويچارن جو به کايون ٿا. نه بابا نه. الله الائي ڪهڙي ڳالهه ۾ راضي آهي. ابا هاڻي انهي ٺڳڙي جي سبق منجهان معنيٰ هن کي سٺو معنيٰ ڀلو سبق ملي ويو هليو ٺڳي منجهان سو ابا هو وڏيرو سڌري پيو ڪمدار به سڌري پيو چي ڀلي ائين ڪونه ڪنداسين زندگي ڪيترا ڏينهن غريبن جا حق کائي وڃان قبر ڪاري ڪنداسين ابا هو به سڌري پيا هيڏانهن هاڻي سائين هاري هاري وارو پٽ ٺڳ جي ڌيء ابا هاڻي هن هاري جي پٽ جي زال اهي به ويچارا سکيا سولا اڀرو سڀرو هنن ٺيڪ ٺاڪ معنيٰ پئسو ته هو گهرڙو هنن ٺاهيو. پوء اڀرو سڀرو مال وغيره هنن ورتو، ڪو ڇيلا، ڪو ڇانڀڙيون، ڪو ٻڪريون، ڪو هيڏانهن هوڏانهن چارڻ لڳو. اهو هاري ويچارو هي وري هتي هتي سودو واپار ڪرڻ لڳو. سوداگري ٽائيپ اهو هاري وارو پٽ چي بابا هاڻي پيء جو سهارو ٿيجي. پيء کي چوڻ لڳو ته بابا هاڻي ڇيلا، ڇانڀڙيون، ٻڪريون هاڻي اهي پيو چار ڪر انهي پئسن منجهان هنن ورتيون. بس هاڻي ٻيون ٻني وارو ڪم ڇڏي ڏي. ابا هاڻي هو ويچارو ائين ڪم ڪرڻ لڳو. هو ڪو سودو واپار هاڻي هن کي اولاد به ٿي پيو هاري واري پٽ کي سوداگر ٺڳ واري ڌيء منجهان. سو هسي خوشيء سان ويچارا سٺي نموني سان رهڻ لڳا. سو دوستو هيء ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي اميد آ ته هيء ڪهاڻي توهان کي پسند آئي هوندي سو وري حاضر ٿينداسين نئين ڪهاڻي سان گڏ منهنجي چينل کي سبسڪرائب وڊيو کي لائيڪ ضرور ڪندا جٿي هجو آباد هجو الله حافظ.